حسين ڪو بي آس ڪر گئي. سبحان الله. پٽ حال به نه اورياسين، خبرون به هڪ ٻئي کان نه ڪري سگهياسين. سهڻا حسين کي ڪربلا ۾ اڪيلو ڇڏي هليو ويو. الله. امام پاڪ کي ايڏو پيار جو هڪ تاريخ ۾ آهي ته کنيو کڻي پيو ڏک مان وري رکي پيو. هيڏي وڏي نهاري پيو ته ڪيو ڪانڌي به ڪونه ٿو ٿئي. الله. الله. سڄي ڪربلا ڀري پئي آ. اڄ ڪو نوجوان پٽ جو ڪانڌي ناهي. پان وٽ فوتگي ٿئي ٿي ته هتان هتان جا عزيز دوست پهچيو وڃن. زخمي آهي ته ادا مون کي پئسن جي ضرورت هجي ته حاضر آهيان. اڄ سهڻو حسين پنهنجي نوجوان پٽ جي لاش تي اڪيلو بيٺو آهي. ڪو هٿ کڻڻ وارو به ناهي. حضرت عباس شهيد جي لاش مان آواز آيو، ڀاء! مان حاضر آهيان، پر ٻانهن سان لاش قربان، منهنجون ٻانهون ظالمن شهيد ڪري ڇڏيون. اها منهنجي محبوب جو شهزادو حسين، جيڪو نسورو ئي صبر ئي صبر. سبحان الله. صبر ئي صبر. نوجوان پٽ جي پاسي ۾ بيٺو آ. الله کي عرض ٿو ڪري مولا مان تنهنجي رضا تي راضي آهيان. سبحان الله. مديني ڏي.